والسلام دے عاشقو، اے سوہݨے نبی سئیں دے ذکر دی محفل ہے۔ ایندے وچ مجبور تھی تے نہ ٻہو، مسرور تھی تے ٻہو۔ کامل فرمیندن، مینہ وس پوے تاں زمیندار خوش تھیندے، دھپ نکلے تاں دکاندار خوش تھیندے، تے جݙاں مٹھے محمد دا ذکر ہووے ولا ایماندار خوش تھیندے۔ الحمدللہ ایمانداریں دا مجمع ہے، محبت نال سبحان اللہ آکھیسو۔ زیادہ لمبی چوڑی تقریر میں وی کائنا کریساں۔ تہاݙا ٹائم یارو ٻئے پاسے جتنی ٹائم گزریندو او ضائع ہیوے، لیکن اڄ والا ٹائم سجایا ہے۔ سبحان اللہ۔ قیامت والے ݙیہاڑے ایندی قدر دا تہاکوں پتہ لڳسے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے عاشقو، اے سوہݨے نبی سئیں دے میلاد دی محفل ہے۔ حضور کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم فرمیندن، انا جلیس من ذکرنی، فرمائے نے جتھاں میں محمد دی یاد ہوندی ہے، اوہا جا میݙے قدمیں نال آباد ہوندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمائے نے جیڑھے گھر وچ میݙی محفل میلاد ہوسے، اوں گھر کوں رنگ اللہ سئیں ایجھا لیسے جو قیامت تئیں او گھر آباد ہوسے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمائے نے جتھاں وی میݙا ذکر ہووے، میں ہم نشین ہونداں، وچ میں بالیقین ہونداں، کوئی ݙیکھے نہ ݙیکھے، موجود میں سید المرسلین ہونداں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا رسول اللہ، تہاݙا فرمان تاں اساݙے کیتے عین ایمان ہے۔ سئیاں اساں نکڑے مجمع چ ݙٹھے سے تے کائن وے نظرے، سئیں وݙے مجمع چ ݙٹھے سے تے کائن وے نظرے، سئیں جے امدے ہیوے تاں ول نظردے کیوں نہ وے؟ فرمائے نے میݙا نظرݨ نہ نظرݨ اللہ سئیں 1400 سال پہلے قرآن اچ لکھ کھڑے۔ سبحان اللہ۔ تراہم ینظرون الیک وہم لا یبصرون۔ اللہ فرمیندے، محبوبا ݙیہدا ٻیٹھی ہنائیں کوں، ایہے نظراں کیتی ٻیٹھن تیں ݙے، پر میں رب آہداں اے کائنی ݙیہدے ٻیٹھے۔ اللہ سئیاں کیجھے سوہݨے لفظ ٻولے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوݙوں فرمیندے توں وی ݙیہدا ٻیٹھی، ایہے نظراں تیں کنے کیتی ٻیٹھن۔ ولا آہدے وہم لا یبصرون، اے کائنی ݙیہدے۔ اللہ سئیاں اے کیویں کائنی ݙیہدے؟ فرمائے نے محبوبا، اے ݙیہدن نظر دی اکھ نال، توں تاں ݙسدا ہوندیں بصر دی اکھ نال۔ مسلمانو، نظر وی اکھ ہے، بصر وی اکھ ہے، لیکن فرق انہیں وچ لکھ ہے۔ او نظر جیڑھی او ویندی ہے چھڑا منے میل توڑی، بصر ویندی ہے خود احمد جمیل توڑی۔ او کون ہے جیں جڑوائی بصر والی دید ہے؟ اوندا ناں خواجہ غلام فرید ہے۔ ٻیٹھے فرمیندن، الیوم بصر حدید وے، ہر وقت یار تے دید وے۔ او خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمائے نے بصر دی اکھ جڑواوݨ تیݙے ذمے، کرم فرماوݨ ول میݙے ذمے۔ مسلمانو، جئیں جئیں وی بصر دی اکھ جڑوائی اے، بھاویں انسان تے بھاویں حیوان، جݙاں مدنی دے ناں دی فریاد لئی اے، ایݙوں انہیں دی فریاد ہوندی اے، مٹھے محمد دے طرفوں انہیں دی امداد ہوندی اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔